الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها، فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى، إن في ذلك لآيات لقوم يتفكرون۔ اللہ انت کہ ساہاں کشیت آیانی مرگ ءِ وہدا، و ہما ساہ کہ نہ مریت آئی ءِ واب ءِ وہدا، گڑا داریت ہمئیا کہ آئی سرا آئی ءِ مرگ ءِ فیصلہ کتگ، و دیم دنت آدگراں دانکہ یک نام بستگیں وہدیا۔ بے شک اشی تہا مزنیں نشانی ہست پہ ہما قوم و راجا کہ آ غور و پکر کننت۔ ادا مرگ ءِ دو قسم بیان، یکے ہما انت کہ وہدے کہ انسان ءِ روچ تمام بنت، پورا بنت، ہما کہ اللہ ءَ پہ آئی ءَ نبشتہ کتگاں، لکھتگاں، گڑا اللہ آئی ءِ روح و ساہ ءَ چہ آئی ءِ بدن ءَ در کن و پدا آ پہ دنیا ءَ اتک نہ کنت۔ و دومی مرگ واب انت کہ وہدے کہ مردم واب بی، آ وہدا ہوں اللہ آئی ءِ ساہ ءَ در کن و آئی ءِ مارگ، آئی ءِ احساس گار بی، بلے وہدے کہ پاد کیت، آ وہدا اللہ آئی ءِ ساہ ءَ پدا آئی ءِ بدن ءِ تہا راہ دنت۔ گویا چہ وابا پاد آیگ نوکیں زندگی یے کہ مردماں رسگا انت، پمیشا مردم چہ وابا پدا اے زندگی ءِ سرا اللہ ءِ شکر ادا بکن۔ حدیث ءِ تہا چہ وابا پاد آیگ ءِ وہدا اے دعا ءِ وانگ ثابت انت چہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ، الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور۔ چہ مئے مرگا پد، مرگا چہ رند پدا زندگ کت و ہمائی نیمگا واتر کنگی انت۔ اے آیت رد انت ہما مردمانی کہ آ گوشنت بزرگانی روح مرگا چہ رند ہوں پہ دنیایا کایاں۔ چہ اے آیتا زانگ بیت کہ مرگا رند پد ہچ انسان روح پہ دنیایا واتر کت نہ کنت، واپس اتک نہ کنت۔ تریا ستر بلاہیں بزرگے بہ بی۔ ہاں، شیطان و جن آنی شکلا وتا وت کت و اتک کناں و صوفی چہ ہمشاں رد کپاں و آیاں وتی بزرگ زاناں۔ اے چیز ءِ دلیل دجال ءِ بابت ءَ اتکگیں ہما حدیثاں کہ آیانی تہا کیت کہ دجال مردماں گوشی کہ اگاں من شمئے مات و پتاں زندگ بکناں و آ گوں شما گپ بجناں، گڑا شما منی سرا ایمان کارے؟ آ گوشنت کہ ہئو۔ دجال وتی جناں پرمائی کہ وتا آیانی مات و پتانی شکلا بکنے، گڑا آ وتا ہمایانی شکلا کناں و ہمے وڑا آیاں ریپینیت و گمراہ کنت، رد دنت و گمراہ کنت۔